الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام، تحیة والإکرام علی الرسول الکریم الشفیع المذنبین وانیس الغریبین رحمة للعالمین، نبی اعظم تے صلوات۔ ہانی العبد المؤید الرسول المسدد المحمود الاحمد المصطفی الامجد ابا القاسم محمد۔ اما بعد، فقال الحکیم فی القرآن المجید والفرقان المتقن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان المتقین فی جنات وعیون۔ صلوات۔ مرحوم مغفور دا 40واں ہے۔ ݙیکھو کتنی تیزی نال ݙینہہ گزر ویندن۔ اور بانیان دے ݙسائے ہوئے وقت ہی ختم کر ݙیوݨا ہے، کیونکہ میں کہیں پروگرام تے ڳیا ہویا ہم، لیکن اللہ انہاں کوں عزت ݙیوے جو انہاں ہی وقت دی پابندی کیتی ہے۔ ہک مل کے سیدہ تے صلوات۔ میرا روح تھیندے زیادہ نہیں، چار پنج قرآنی آیات، اوندا ترجمہ جناب دے گوش گزار چا کراں، تاکہ اس مرحوم کوں اجر عظیم مل ونڄے۔ اور سیدہ دے ݙکھاں دے ݙینہہ ہن، اوندے ݙکھ دے ݙو چار جملے تہاکوں چا سݨاواں، تاکہ او مرحوم کوں مل کے خراج تحسین پیش کروں۔ برادران ایمانی، اگر جنت دا موڈ ہے اور حضرت انسان جنت وچ ونڄݨا چاہندا ہے، اللہ رب العزت نے اوندے سارے خصائص اور او اعمال وی ݙسائن جو حضرت انسان توں کیویں جنت وچ ویسیں۔ ایندے ݙیکھو خوش قسمت انسان ہو، ایں جگہ تے جیڑھا آ کے تساں مٹی تے ٻہہ ویندے ہو، اے مٹی تے نہیں وے ٻیٹھے، ایویں سمجھ تساں عرش دی بلندی تے ٻیٹھے ہو۔ اور علماء فرمیندن، خدا شاہد ہے کہ جیڑھی جگہ تے ذکر محمد و آل محمد ہووے، اوں جگہ تے اللہ ملائکہ کوں آہدا ہے، میری عبادت چھوڑو، او ونڄ کے میرے پیاریاں دا ذکر سݨو۔ یہ بہت بڑی منزلت ہے، بڑا مقام ہے۔ اس واسطے اللہ نے اپݨے پاکیزہ کلام وچ ارشاد فرمائے، ان المتقین فی جنات و عیون۔ اللہ فرمیندے، یقیناً صاحب تقوی، پرہیزگار، جیڑھے ایں دنیا تے اپݨے دامن دے قریب گناہواں کوں نہ آوݨ ݙتا، میں اللہ رب العزت دی من کے قبراں چ ونڄ ستا۔ وت جݙاں قبراں چ اٹھیسی، وت لوگ ݙیہدے پئے ہوسن، وت او فقط مومن نہ ہوسی، او فقط شیعان علی نہ ہوسی، میں اللہ اوکوں پرہیزگاراں چ شمار کریساں۔ وت فرمائس، ان المتقین فی جنات و عیون۔ اوں ݙینہہ پتہ لڳ ویسی جو نیکیاں کرݨ دا اجر کیا ہے۔ متقی لوگ، پرہیزگار لوگ، صاحب تقویٰ لوگ او جنت کوں حاصل کر رہے ہوسن۔ اور ݙیکھسن جیڑھا جنت دا ماحول ہے، اوندے وچ چشمیاں تے نظر آسن۔ ہیں، آب کوثر دا پاݨی چھلک رہیا ہوسی، اوندے وچ پرہیزگار ٻئے لوگاں کوں نظر آسی جو اڄ نیکی کرݨ دا اوکوں اجر ملا۔ غور طلب بات ہے، ٻیا جملہ اتھوں زیادہ وزنی ہے۔ آخذین، برادران ایمانی، جیلے ایندی طرف انسان ویندا ہے، بہت کمال دا جملہ ہے۔ اور حضرت انسان اگر صحیح معنی ایکوں پاوݨ دی کوشش چا کرے، ایندے وچ لطافت بہت ہے۔ فرمائے نے، آخذین ما آتاہم ربہم، او جیڑھی رب دی منی آسی دنیا تے، او رب اوکوں انعامات پیا ݙیندا ہوسی تے اے جنت وچ انہاں انعامات کوں وصول کریندا ودا ہوسی۔ غور کرو برادران ایمانی، ایں معاشرے چوں اپݨے دامن کوں بچا گھنݨا، متقی دی صف وچ شامل ہو ونڄݨا، اپݨی میں کوں دفن کر ݙیوݨا، اللہ دی حکومت کوں نافذ کر ݙیوݨا، ایݙا وݙا انعام ہے جو او جنت وچ نظر آسن۔ ہیں، جنت دے وچ کیا او چشمیاں تے نظر آسن، وت ہوسن کیا؟ آخذین ما آتاہم ربہم، او اپݨے رب دی طرفوں جیڑھے انعامات اللہ انہاں نیکیاں دی وجہ توں انہاں دے ناں کیتے ہوسن نا، اے توں تے میں ݙیکھسوں، او برگزیدہ اللہ دے لوگ انہاں انعامات کوں وصول پئے کریندے ہوسن۔ اچھا، ول کیا ہوسی؟ غور طلب بات ہے۔ انہم کانوا قبل، ہیں مومنا، اڳوں اللہ نے ݙسا ݙتا ہے کہ ایویں ہر شے نہیں پئی ملدی۔ انہم، اللہ فرمائے، یقیناً او جیڑھے لوگ ہن، کانوا قبل ذلک محسنین، اے انہاں کوں ایویں انعام نہیں ملے، ایویں تہاکوں جنتاں چ نظر نہیں آئے، ایویں چشمے انہاں دی ملکیت نہیں بݨے، ایویں اللہ انعامات دی انہاں تے بارش نہیں پیا کریندا۔ ایں ݙینہہ دے آوݨ کول پہلے جیڑھے اللہ نے انہاں کوں زندگی دے ݙینہہ عطا کیتے ہن، انہاں ݙینہاں چ او نیکیاں کریندے رہے ہن۔ او اللہ دے حکم دے مطابق اپݨیاں زندگیاں بسر کریندے رہے ہن۔ اڄ اے انہاں کوں اپݨے کیے دا اجر پیا ملدا ہے۔ انہاں نیکیاں دا کیا پیا ملدا ہے؟ اجر۔ غور طلب بات ہے۔ اور بڑھیا جملہ قرآن مجید دی آیت ہے۔ اللہ رب العزت نے فرمایا، آ میرا بندہ، کوئی ہے ایسا جیڑھا مزدوری دے عوض انعامات پہلے ݙسے؟ اللہ نے ݙس چھوڑے۔ کیا فرمائے سی؟